نانگ جو کاڌل ته بچي سگهي ٿو پر عشق جو کاڌل ڪٿي ٿو بچي سگهي. عشق جي جهان کان نڪري ڪري اکيون کولي مال چاريندي ڪر. ڪٿي جبلن ۽ پهاڙن جون زهريلون بلون توکي عشق جي رمز ۾ گهڙڻ کان اڳ ڪٿي کائي ماري نه ڇڏين. کلين پئي؟ کلان ان ڪري پئي ته ڪو اکين جي ڳالهين مان اڻ واقف آهي. ڇو؟ اکيون به ڳالهائينديون آهن ڇا ڀلا؟ ها، اکيون به ڳالهائينديون آهن. هڪ ٻئي سان ڪچهريون ڪنديون آهن. هڪ ٻئي جو حال ونڊينديون آهن. اهڙيون عادتون منهنجي اکين کي ڇو ناهن؟ اهڙين ڪيفتن کان ڇو اڻ واقف آهن؟ حالانڪه مان ته توکان ٻه ٽي سال وڏو به آهيان، پوء اها خبر ڇو ناهي؟ الله الله ايڏي تکي تيز نظر ڪاٿي ساڙي نه رکيس. ڇوري اها لفظن جي مار ڪٿي ڪئي اٿئي. جاٿي تنهنجي نظر آهي. مان ته اٺ جي جڙيل واڳ کي ڏسي رهي هيس. ها؟ اٺ کي به ڀلا ڪو ايڏي محبت سان ڏسندو آهي ڇا؟ خوشبو ڪڏهن لڪي آهي مهناز، جو تون مون کان پئي لڪائين؟ هاء! ڪيئن ظاهر ڪيان پنهنجو پاڻ کي، ڪٿي پهرا نه لڳي وڃن منهنجي پيار کي. پوء ويچاري مهناز سالار جي پيار ۾ چري نه ٿي وڃي. ڏسجان مهوش، هڪ ڏينهن سالار مهناز جي پيار ۾ ايترو ته مدعو ٿي ويندو جو هو مون تي ڪک به ڪونه سهندو.